سيتا روڊ مان خبر شامل ڪيون ٿا آصف علي جانوري جي رپورٽ مطابق ته رحماني ڍنڍ جو بند پيل قدرتي لنگهو کولي ڪناري سان صدين کان آباد ٻڏل ست ڳوٺن مان چئن مهينن کان بيٺل برساتي پاڻي نيڪال ڪرائڻ لاء هلندڙ ڊگهي جدوجهد جي سلسلي ۾ 116 ڏينهن هين به ڳوٺ ملان خميسو رحماني ڳوٺ جمال دين جانوري ڳوٺ ڏونگر بانول شاهه ڳوٺ شبير آباد چنا ڳوٺ حمزو خان ڪولاچي ڳوٺ خير محمد بالادي، ڳوٺ حمزو خان ڪولاچي سميت ستن ڳوٺن جي سوين ڳوٺاڻن ۽ سيتار جا فورم جي سرواڻ مشهور ميمڻ اسلم بالادي، فقير قربان علي چنا، عقيل احمد چنا، محمد هاشم جانوري، زين چنا، فهد حسين چنا جي اڳواڻي ۾ رحماني ڍنڍ ڪناري احتجاج ڪيو ويو مظاهرين حڪمرانو رحماني ڍنڍ جو بند پيل قدرتي لنگهو کولي رحماني قبرستان سميت ٻڏل ست ڳوٺن مان برساتي پاڻي ڪڍرايو وڃي جا اڀ ڏاريندڙ نعرا هنيا. مٿين اڳواڻن ڳالهائيندي چيو ته برسات کي چار مهينا گذري چڪا آهن پر چونڊيل نمائندن ۽ ضلعي انتظاميا جي سستي سبب ٻڏل ست ڳوٺن مان اڃا تائين برساتي پاڻي بيٺل آهي سوين خاندان لڏپلاڻ ڪري ويا آهن سنڌ جي مختلف شهرن ۽ ڳوٺن ۾ مٽن ۽ مائٽن مسواڙن گهرن ۾ ترسيل آهن ڳوٺن مان هن وقت تائين برساتي پاڻي نيڪال نه ٿيڻ سبب لڏي ويل سوين خاندان درپدري واري زندگي گهاري رهيا آهن اهڙي بدترين صورتحال باوجود چونڊيل نمائندن ۽ ضلعي انتظاميا اڳوڻ ننڊرميائي اڳواڻن chief minister Sindh, M N A, M P A, chief deputy commissioner Dadu کان پرزور مطالبو ڪيو ته رحماني ڍنڍ جو بند پيل قدرتي لنگهه کولي رحماني ڍنڍ، رحماني قبرستان سميت ٻڏل ست ڳوٺن مان برساتي پاڻي ڪڍرايو وڃي نه ته جيئن ئي عوام ٻيهر غريباڻا گهرڙا اڏي رهائش اختيار ڪري هنن وڌيڪ چيو ته برساتي پاڻي نيڪالو نه ٿيڻ تائين جدوجهد جاري رهندي.